بلاول هائوس ڪراچي ۾ پاڪستان پيپلز پارٽي جي چيئرمين بلاول ڀٽو زرداري جي پريس ڪانفرنس جي موقعي تي صحافي اڳواڻ غازي جهنڊير، اڪرم بلوچ، سيد منور عالم، ارباب چانڊيو، حميد سومرو ٻين پوليس پاران شهيد صحافي اجي لالواڻي جو قتل ڪيس خراب ڪرڻ جي شڪايت ڪئي. سنڌ جرنلسٽس ڪائونسل جي صدر Ghazi Jhandir association of parliament journalist جي صدر ارباب چانڊيو، پارلياماني رپورٽرز ايسوسيئيشن جي صدر Munawar Alam, Karachi union of journalist جي secretary Faheem Siddiqui, Karachi press club جي اڳوڻي صدر Imtiaz Khan Faran, K U جي جي سيڪريٽري عاجز جمالي، سينيئر صحافي دودو چانڊيو، قاضي آصف ۽ پائلٽ اڳواڻ ڪرامت علي پاران P P chairman Bilawal Bhutto Zardari کي گڏيل طور تي لکت ۾ ڏنل درخواست ۾ چيو ويو ته شهيد صحافي اجي لالواڻي قتل ڪيس جي صاف شفاف جاچ لاء وڏي وزير مراد علي شاهه پاران 29 مارچ تي آء جي سنڌ پوليس کي جي آء ٽي جوڙڻ جا حڪم جاري ڪيا ويا ها پر هڪ مهينو گذرڻ باوجود آء جي سنڌ جي جي آء ٽي نه جڙي آهي. P P chairman Bilawal Bhutto Zardari موقعي تي موجود وڏي وزير سيد مراد علي شاهه کي هدايت جاري ڪندي صحافين کي يقين ڏياريو ته اجي لالواڻي قتل ڪيس جي مڪمل ۽ شفاف جاچ ڪرائي ويندي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.